دعائے رزق از حضرت امام مولا حسین پاک علیہ السلام۔ یہ دعا حضرت امام حسین پاک علیہ السلام آپ حضور سرکار نے میدان کربلا میں رزق کی تنگی ختم کرنے کے لیے اور رزق میں اضافہ کے لیے جان مال عزت آبرو اور اہل و عیال کی حفاظت کے لیے ارشاد فرمائی تھی۔ جو شخص بھی روزانہ صبح اور شام پابندی کے ساتھ مولا حسین پاک علیہ السلام کی بتائی ہوئی اور سکھائی ہوئی اس دعا کو پڑھتا رہے یا سنتا رہے، اللہ تعالیٰ اس کو تمام پریشانیوں سے، تمام مصیبتوں سے اور تمام مشکلات سے نجات عطا فرماتا ہے، اور اللہ تعالیٰ اس کو تمام روحانی اور جسمانی بیماریوں سے اپنے حفظ و امان میں رکھتا ہے۔ اس مقدس دعا کے صدقے اللہ تعالیٰ بے حساب رزق عطا فرماتا ہے۔ حضرت امام مولا حسین پاک علیہ السلام کی سکھائی ہوئی اس دعا کو روزانہ صبح و شام پڑھتے رہیں یا سنتے رہیں، انشاءاللہ اس کی برکت سے اللہ تعالیٰ اتنا مال و دولت اور رزق عطا فرمائے گا کہ زندگی بھر کبھی بھی رزق کی تنگی اور مالی پریشانی نہیں آئے گی۔ مولا حسین پاک علیہ السلام کی سکھائی ہوئی یہ دعا پڑھتے رہیں یا سنتے رہیں، انشاءاللہ کاروبار بھی وسیع ہو جائے گا اور اللہ تعالیٰ رزق بھی وسیع تعداد میں عطا فرمائے گا۔ دوستو، حضرت امام حسین پاک علیہ السلام سے اپنی محبت کا اظہار کرتے ہوئے ہماری اس ویڈیو کو لائک ضرور فرما دیں اور اس دعا کو آخر تک ضرور سماعت فرمائیں۔ اللہ کریم آپ کو اجر عظیم عطا فرمائے گا۔ دعائے رزق حضرت امام حسین پاک علیہ السلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم اجعلنی اخشاک کأنی اراک، واسعدنی بتقوایک ولا تشقنی بمعصیتک، وخر لی فی قضائک وبارک لی فی قدرک، حتی لا احب تعجیل ما اخرت ولا تأخير ما عجلت، اللهم اجعل غناي في نفسي واليقين في قلبي والإخلاص في عملي والنور في بصري والبصيرة في ديني، ومتعني بجوارحي، واجعل سمعي وبصري الوارثين مني، وانصرني على من ظلمني، وأرني فيه ساري ومآربي، وأقر بذلك عيني، اللهم اكشف كربتي واستر عورتي، واغفر لي خطيئتي، واخسأ شيطاني، وفك رهاني،
وفك رهاني واجعل لي يا إلهي الدرجة العليا في الآخرة والأولى. اللهم لك الحمد كما خلقتني فجعلتني سميعا بصيرا، ولك الحمد كما خلقتني فجعلتني خلقا سويا رحمة بي، وقد كنت عن خلقي غنيا رب بما برأتني فعدلت فطرتي رب بما أنشأتني فأحسنت صورتي رب بما أحسنت إلي وفي نفسي عافيتي رب بما كلأتني ووفقتني رب بما أنعمت علي فهديتني رب بما أوليتني ومن كل خير أعطيتني رب بما أطعمتني وسقيتني رب بما أغنيتني وأقنيتني رب بما أعنتني وأعززتني رب بما ألبستني من سترك الصافي ويسرت لي من صنعك الكافي. صل على محمد وآل محمد وأعني على بوائق الدهور وصروف الليالي والأيام، ونجني من أهوال الدنيا وكربات الآخرة، واكفني شر ما يعمل الظالمون في الأرض. اللهم ما أخاف فاكفني، وما أحذر فقني، وفي نفسي وديني فاحرسني، وفي سفري فاحفظني، وفي أهلي ومالي فاخلفني، وفيما رزقتني فبارك لي، وفي نفسي فذللني، وفي أعين الناس فعظمني، ومن شر الجن والإنس فسلمني، وبذنوبي فلا تفضحني،
وبسريرتي فلا تخزني وبعملي فلا تبتلني ونعمك فلا تسلبني وإلى غيرك فلا تكلني إلهي إلى من تكلني إلى قريب فيقطعني أم إلى بعيد فيتجهمني أم إلى المستضعفين لي وأنت ربي ومليك أمري أشكو إليك غربتي وبعد داري وهواني على من ملكته أمري إلهي فلا تحلل علي غضبك فإن لم تكن علي فلا أبالي سواك سبحانك غير أن عافيتك أوسع لي فأسألك يا رب بنور وجهك الذي أشرقت له الأرض والسماوات وكشفت به الظلمات وصلح به أمر الأولين والآخرين ألا تميتني على غضبك ولا تنزل بي سخطك لك العتبى حتى ترضى قبل ذلك لا إله إلا أنت رب البلد الحرام والمشعر الحرام والبيت العتيق الذي أحللته البركة وجعلته للناس أمنا يا من عفا عن عظيم الذنوب بحلمه يا من أسبغ النعماء بفضله يا من أعطى الجزيل بكرمه يا عدتي في شدتي يا صاحبي في وحدتي يا غياثي في كربتي يا ولي في نعمتي يا إلهي وإله آبائي إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب ورب جبرائيل وميكائيل وإسرافيل ورب محمد خاتم النبيين
جبين ومنزل التوراة والإنجيل والزبور والفرقان ومنزل كافها يا عين صاد وطه ويا